هن موقعي جون لک لک واڌايون. مان هي هڪ ننڍي ڪويتا سائين شيدارام جي جنم ڏينهن تي ٺاهي آ ۽ هڪ شعر به چوان ٿو جيڪو توهان پريم سان ٻڌندا. آيو آيو پنجاب کان سائين شيدارام آيو. آيو آيو پنجاب کان سائين شيدارام آيو. تپ ڪري ماٿيلو ۾ حيات پتافي ۾ اچي ڌوڻو دکايو. تپ ڪري ماٿيلو ۾ حيات پتافي ۾ اچي ڌوڻو دکايو. ڪشٽ ڪٽي ٿي ساري جڳ جا ڌوڻي صاحب. ڪشٽ ڪٽي ٿي ساري جڳ جا ڌوڻي صاحب. جنهن سڪ سردا سان اچي سرڙو نوايو. جنهن سڪ سردا سان اچي سرڙو نوايو. داس درشن چوي ڌوڻي صاحب آهي ڪل جو سهارو. داس درشن چوي ڌوڻي صاحب آهي ڪل جو سهارو. بول سائين شرارام صاحب ڪي جئ. هڪ مان ننڍي ڪويتا ٺاهي آ، اها به مان توهان جي سامهون پرستوت ڪران ٿو. واه واه. پرٿم وندن ڪرون شدا رام ڪو، پرٿم وندن ڪرون شدا رام ڪو، ستگرو هي اوتار، ستگرو هي اوتار، وندئون تلسي داس ڪرو، گرو در سيوا ڪر سنت بني مهان، وندئون تلسي داس ڪرو، گرو در سيوا ڪر سنت بني مهان، سنت تخت لال حضوري ۾. نت ڪيا گرو چرڻون ڪا ڌيان، سنت تخت لال حضوري ني، نت ڪيا گرو چرڻون ڪا ڌيان، نمو نمو تن سکرام ڪو، نمو نمو تن سکرام ڪو، گرو ني ڪيا رام نام ڪا پرچار، گرو ني ڪيا رام نام ڪا پرچار، آد شڪتي ماتا صاحب ني، آد شڪتي ماتا صاحب ني، ڀنڊارا چلايا نشڪام، ڀنڊارا چلايا نشڪام. ستگرو منگلارام صاحب ني ڪيا ڀڳتون ڪا ڪلياڻ، ستگرو منگلارام صاحب ني ڪيا ڀڳتون ڪا ڪلياڻ، شهنشاهه راجا رام صاحب ٿي، شهنشاهه راجا رام صاحب ٿي، ديا ڌرم مريادا ۾ شري رام سمان، شهنشاهه راجا رام صاحب ٿي، ديا ڌرم مريادا ۾ شري رام سمان، آد اننت ديو. آج اننت ديو سوامي گوبند رام ني هند سنڌ ڪي تيرٿون ڪا درشن ڪرا ڪر ڪيا ڀڳتون ڪا اڌار. آج اننت ديو سوامي گوبند رام ني هند سنڌ ڪي تيرٿون ڪا درشن ڪرا ڪر ڪيا ڀڳتون ڪا اڌار. ستگرو ڪي چرنون ۾ ڪرتي هين وار وار پرڻام. ستگرو ڪي شري چرنون ۾ ڪرتي هين وار وار پرڻام. ساري جگت پر آپ ڪي ڪرپا، ساري جگت پر آپ ڪي ڪرپا، سدا برستي رهي اپار، داس درشن سيوا ڪرتا رهي، جنم جنم آپ ڪي دوار، داس درشن سيوا ڪرتا رهي، جنم جنم آپ ڪي دوار. بول ستگرو سائين شرارام صاحب ڪي.